1.5 کلو نے لگیاں، کوئی ٹنگرے جے۔ کوئی چال شال۔ سویرے پہلے کوئی پروگرام ہے سی، کوئی کسے جگہ پچھے جگہ نا، بس سویرے بارش لگی پئی سی ہے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید یہ کرنا کہ سب بھین بھرا، چاچا، بزرگ، اللہ نے فضل کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ میں تساں میزبان لقمان علی، تساں تکنے یوٹیوب چینل پوٹھا شہر ٹی وی۔ ہاں جی، اج کوئی ویڈیو بنانا خاص جیا پروگرام نہیں سی ہے، تے بس پھر سوچیا کہ جڑے جے اج گزرے۔ سویرے پہلے کوئی پروگرام ہے سی، کوئی کسے جگہ پچھے جگہ نا، بس سویرے بارش لگی پئی سی ہے۔ اس تو بعد پھر نہیں کوئی خاص جیا دل کیتا کہ اگے پچھے جاواں۔ اجے بھی گرمی ہے، باقی آسمان پر تکی سکنے ہو۔ چار لگنا کہ راتی بارش ہوسی ہے، اور اس ٹائم اساں دوبارہ پہنچی آئے ہاں۔ تکی سکنے ہو منگلا ڈیم پر۔ سوچیا کہ اج ادھر جلیا جائے تے تساں دسیا جائے۔ ویسے پہلے اس پاری سائیڈ پر تساں دسیا سی کچھ دیہاڑے پہلے، تے اج اساں آئے اتھے کساں اے سائیڈ تساں دسنے آں کہ اس سائیڈ پر منگلا ڈیم کتھے پہنچیا اور کتھے نہیں پہنچیا۔ باقی اس سائیڈ پر تکی سکنے ہو اور جلنے آں مزید اگے تساں کی اور دسنے آں۔ اچھا جی، اس سائیڈ ہن تکی سکنے ہو کہ ادھر اساں کافی دیہاڑیاں بعد آئی سکنے ہو، آئے ہاں۔ کافی دناں بعد تقریباً ادھر آئے ہاں۔ تے ادھر نی صورت حال تکی سکنے ہو کہ پانی کافی سپیڈ وچ چلنا پیا۔ اور تساں کی پچھلی ویڈیو تساں تکی ہوسی، اسی وچ ہی دسیا کہ منگلا ڈیم نا پانی جڑا کہ اس دفعہ آیا، وہ بہت ہی سپیڈ نال چلنا پیا۔ اور گرمی بھی کافی زیادہ ہے، ہوا بھی کوئی چلنی پئی، بالکل سمجھی کنو کہ ڈیم نے کنارے آئی چکے ہاں۔ اور اس سائیڈ پر او پار تساں تکی سکنے ہو کہ کڑے بڑی مسجد کتھوں نظر آئی رہی ہے۔ فی الحال تو بھی پانی وچ ڈبی گئی ہے۔ اور اے پاری سائیڈ تکی سکنے ہو، اے بھی تقریباً کچھ دناں جیاں جو ہے بھی ڈبی جاسی ہے۔ اور دیسی ماحول، بکروالاں نیاں بکریاں شکریاں، اے کہ منگلا ڈیم نے کنارے سامنے سامنے تکی سکنے ہو۔ اور اس سائیڈ پر جی اے اتھا پانی کافی زیادہ ڈونگا آ۔ اور اتھوں راستہ جانا سی او پار، پر اے وی تکی سکنے ہو کہ بھائی اے راستہ بند ہوئی چکیا وا ہن مکمل ہی۔ باقی اے تساں کی نظر آئی رہی ہوسی اجے وی کہ راستہ اتھوں جانا سی پار۔ اچھا جی، اس ٹائم کھلتا ہویا پانیاں وچ، تکی سکنے ہو۔ پانی اتنا زیادہ نہ ٹھڈا ہے، نہ اتنا زیادہ تتا ہے۔ اس ٹائم درمیانہ پانی ہے۔ او جڑا کہ اے تساں کی نظر آئی رہیا، اتھا ہی ہے پانی، اتنا ہے۔ باقی اس تو اگے پانی ڈونگا شروع ہوئی جانا پھر اگے، کیونکہ باڑیاں بھی ڈونگیاں۔ اور اے سائیڈ پر تساں تکی سکنے ہو، پانی اپنی سائیڈ پر چڑھنا اچھنا پیا، مطلب ہے کہ پانی چڑھنا پیا۔ اس سائیڈ تساں تکی سکنے ہو کہ اجے گھاہ اتھا دسنا پیا، پر کچھ دناں جیاں کل پرسوں جی مکمل ہی جگہ ڈبی جاسی ہے۔ اچھا جی، تساں کی اے جگہ ہن پچھے دسی ہے ساری۔ تے کوئی صورت حال تے سوچیا سی کہ جلاں، ٹائم ہی تقریباً پچھلا سی ہے۔ باقی ہن جلنے آں اس پاری سائیڈ پر، او تساں دسنے آں۔ اور جیسا کہ تساں کی اے جگہ نظر آئی رہی ہے، اے بھی بس اج راتی یا کل آئی تقریباً ڈبی جاسی ہے۔ باقی اس سائیڈ وی تکی سکنے ہو، پانی کافی سپیڈ نال اپر چڑھنا پیا۔ باقی اے جیڑا پورا ہے، نال ہی پرلا جیڑا پورا ہے، تکی سکنے ہو۔ اس کے آنے سے اس سائیڈ بھی تکی سکنے ہو، اس پورے پانی کافی زیادہ اگے جائی چکیا۔ اور سب تو پہلے ایک اور چیز تساں دسی گا، موسم تکی سکنے ہو، آسمان پر جھڑ، جس طرح کہ اندازہ ہے کہ راتی دوبارہ بارش ہوسی ہے۔ اور سب پہلے اساں پاری سائیڈ پر، ہن آئی گئے دریاڑی سائیڈ پر، جلے اور اتھے جا کے تساں مزید دسنے آں۔ اور اساں آئے آں اس سائیڈ پر، اس سائیڈ پر بھی تساں تکی سکنے ہو، پانی کھلتا ہوا نہیں ہے، پانی بلکہ مزید اپنی سائیڈ پر اچھنا پیا۔ اور جیڑا کہ ایک اور گل تساں دسی اوڑاں کہ تساں کی جیڑی اے جگہ نظر آئی رہی ہے، اے تقریباً راتی اندازہ ہے کہ جس سپیڈ نال پانی ہے، اے ڈبی جاسی ہے۔ پر اگر اس سائیڈ نی گل کیتی جائے تے اے وی تقریباً دو ترے دناں جیاں یا کچھ دناں جیاں ہی اے وی باری ڈبی جاسی۔ اور اس سائیڈ پر تساں تکی سکنے ہو کہ پانی اتلا ہے اور اس سائیڈ پر پانی کافی زیادہ ڈونگا ہے اور پانی مزید اپنی سائیڈ پر اچھنا پیا۔ اور اساں ہور اگے آئے جی ہے۔ اور باقی اس سائیڈ تکی سکنے ہو کہ دوست احباب مچھوے پر سیر کری رہے۔ اور اساں جی ہور اگے آئے آں، باقی اس پاری سائیڈ پر شکاری بیٹھے ہوئے۔ اس پاری سائیڈ پر تکی سکنے ہو۔ اے وقار صاحب، کیا حال ہے؟ جی، اللہ کا شکر جناب، ٹھیک ٹھاک۔ اے کوئی مچھی پوڑی نے کوئی؟ او سرکار، ہن کوئی گھنٹہ ہوئی گیا آئے آں تے مچھی پوڑی آ، کوئی چار دانے لگے، کوئی اک نکا جا تے رہنے 1.5، 1.5 کلو نے لگیاں کوئی ٹنگرے جے۔ تے کوئی چاہ شاہ لوا لونی پئی آ۔ ہاں ٹھیک ہے، شکر میلہ ہوئی گیا، اج جمعہ سی، جمعہ شمعہ پڑھیا ماشاءاللہ۔ تے پھر آئی گئے ڈیم پر۔ تے کیا، اللہ شکر، کیا وجہ جی تساں اپنا کم ٹھپ کیتا وا؟ جی؟ تساں اپنا کم ٹھپ کیتا وا؟ او سرکار، اے تے بہت بزی ہے نا جی، پچھلے دن کوئی معاملات گڑبڑ جی سن تے اس وجہ تو نہیں کوئی ٹائم لگا ولاگ بنانے نا۔ انشاءاللہ اے ہن اگے ہن ایزی آ کہ ہن بنانے شروع کرساں نا جناب۔ ہیلو۔ ہن اج سٹارٹ کیتا نا، اج نکی جی بنائی ہے، بوٹے بوٹے بنایا تھوڑا جہا۔ چلو۔ باقی کرنے آں شیئر سسٹم جا۔ رات بہت دور ہے جی آ۔ ہاں۔ پانی کیا نہیں، جنوں فل چڑھسی یا نہیں چڑھن گیا۔ پانی چڑھنا چاہیے نا جنوں فل۔ فل رات دی ہے، دسمی جنوں فل پانی چڑھسی۔ ہاں۔ اور جی آ گل کیتی ہے، پار تک شکاری بھی بیٹھے ہوئے سی۔ اس تو اگے اے ہن اے جگہ جیڑی اے تساں تکی سکنے ہو، اے او جگہ ہے جتھا اج تو کچھ ٹائم پہلے تساں کچھ جیڑے کچھ ٹائم آئی سکنے ہو، میلہ دسیا سی ہے۔ تے ہن اے جگہ تساں تکی سکنے ہو کہ پانیاں وچ ڈبی چکی ہوئی ہے۔ باقی جیڑا کہ پانی منگلا ڈیم نا اج تو سال دو سال پچھے اچھنا رہیا، او اس جگہ جیاں نہیں اچھنا رہیا، او نیچے جیاں تھوڑا اچھنا رہیا۔ باقی اس سائیڈ پر کافی ٹائم بعد اتنا اوپر آیا اور تھوڑے ٹائم وچ اتنا زیادہ چڑھیا۔ اور انشاءاللہ اس جا دوبارہ اگلے سال میلہ ہوسی ہے۔ تے اگلے سال نہ ہی تھوڑا جہا بھائی تساں کی کہ مزید کوئی بہتری ہوسی ہے میلے وچ۔ باقی اس سائیڈ بھی تکی سکنے باڑیاں، ٹوٹلی کیا ہے، باڑیاں ہوئے۔ اور اس جا پر اگے پانی بہت زیادہ ڈونگا ہے، پر اس جا پر ڈونگا ہے، اس جا پر بھی ڈونگا ہے، پر اس تو کیا کافی زیادہ ڈونگا ہے۔ یہ جو بات تساں کی دسی ہے۔ باقی یہ جیڑی باڑی تساں کی نیچے نظر آئی رہی ہے، یہ بھی آخی سکنے ہو کہ وہ کچھ دناں نی مہمان ہے، پھر ڈبی جاسی ہے۔ ہن تکی سکنے پانی ہے، تے یہ جو باڑی جیڑا اندازہ لگنا پیا کہ بھئی یہ باڑیاں اک دو دناں جی مزید باڑیاں ڈبی جاسے۔ جیسا کہ دسیا کہ پچھلے سال پانی اتنا اپر نہیں آیا سی، تو پچھلے دو ترے سال ہوئی گئے، پر جیڑا 2013 وچ پانی چڑھیا سی ہے، وہ پانی سمجھی کنو کہ بھائی اتھوں بھی کافی اپر گیا سی ہے۔ اے تساں کی نظر آئی رہیا سی بنا، یہ بن جب نیا اس نے پانی اس تو ہی اپر گیا سی، بنا بھی ٹوٹی گیا سی ہے اس ٹائم۔ اچھا جی دوستو، تساں یہ ویڈیو تکی ہوسی ہے، یہ تساں کی لیٹسٹ اپڈیٹ دسی ہے منگلا ڈیم نی، 2023 کہ اس ٹائم منگلا ڈیم نی کیا کچھ صورت حالات ہے۔ باقی کوئی پارے سائیڈ پر کچھ شکاری بھی بیٹھے سے، انہاں نال گل بات ہوئی ہے، وہ بھی یوٹیوبر ہے نا، وچ ایک مڑا سنگی آ رہی ہے، تے انہاں نے دسیا تو کہ شکار شکور کیتا۔ باقی تساں اگر ویڈیو پوری تکی ہے، ویڈیو پسند آئی ہے، تے ویڈیو لنک تساں اگے پچھے لازمی شیئر کرنا، تاکہ دوئے بھین بھرا اے ویڈیو تکی سکن، وہ بھی منگلا ڈیم نی اپڈیٹ۔ اپنا بہت سارا خیال رکھے، دیو اجازت، ملنے اس طرح ایک نویں جی خوبصورت ویڈیو چ۔ اللہ۔ سونے نے حوالے۔